السلام علیکم ناظرین، میں تساں نا میزبان چوہدری صبر شراز۔ اس ٹائم جی ناظرین دسی رہیا چکسواری، ضلع میرپور، آزاد کشمیر، چامک روڈ۔ ناظرین، چامک روڈ جیہڑی ڈوگراں نے ویلے چامک روڈ ہے۔ اس ٹائم ناظرین کئی بندے دمیال روڈ وی آخنے، ٹھیکے روڈ وی آخنے، ساڑی اپنی روڈ ہے ناظرین۔ ناظرین تکی سکنے ہو۔ اتھے ماڑی سوچ دے مطابق اس بریکر جمپ نی ضرورت کول ہے، حالانکہ جو نوٹیفکیشن ہے سی میونسپل کمیٹی چکسواری طرفوں، اتھے ناظرین نے لکھیا سی اک جامع مسجد تے اک ٹھیکے روڈ، سو دو جمپ ہونے چاہیے سن۔ تے اک ماڑی سوچ دے مطابق ہونا چاہیے سی جیہڑا فیضان مدینہ جامع مسجد وی ہے، عسکری پبلک سکول وی ہے سی، اتھے ناظرین جمپ ہونا چاہیے سی۔ اک ناظرین جمپ ہونا چاہیے سی جامع مسجد جیہڑی دمیالے ہے۔ تے تریا ناظرین جمپ ہونا چاہیے سی جیہڑی گورنمنٹ پرائمری گرلز سکول بوائز وی ہے تے گرلز وی ہے، اتھا ہونا چاہیے سی۔ تے باقی ناظرین صورت حال تکنے آں۔ اس تو علاوہ ناظرین اگے جمپ سی جیہڑا ماسٹر اختر صاحب نے گھراں کول راستہ جانا، او وی بینڈ بڑا ڈینجر سی، اتھا وی ایکسیڈنٹ ہونے سن، اتھا ہونا چاہیے سی۔ چلو ناظرین، ہور کتھا ہوئے یا نہ ہوئے، ترے جمپ تے لازمی سن، اک فیضان مدینہ، دوسرا ناظرین جامع مسجد دے دمیال، تیسرا ناظرین سکولے کول تھلے۔ تے باقی ناظرین اتھے تے ویسے جمپ لایا، اس نے حوالے نال گل بات کرنے ہن مزید کیا اپڈیٹ ہے۔ تے باقی آزاد پریس کلب نے سابق سینئر نائب صدر وی آئے آں، انہاں گل بات کرنے آں۔ اے ناظرین نائب صدر ہاں جناب امتیاز اعوان صاحب، انہاں گل بات کرنے۔ السلام علیکم جناب۔ وعلیکم السلام جناب۔ اچھا جناب، تساں جمپ نے حوالے نال کیا بانا چاہنے ہو؟ صبر صاحب، سب تو پہلے تو تساں بہت شکریہ جناب۔ تے باقی ہے کہ جمپ، اس سڑکے پر دو تو تین جمپ ہونے چاہیے سر۔ جی۔ تے لاسٹ ٹائم ساڑی جیہڑی گل بات ہوئی سی، مثلاً میں اساں پیار بیٹھے ساں تے نعیم صاحب نال بھی گل ہوئی سی کہ اک جیہڑا نا او جیہڑے سکول نی جیہڑا عسکری سکول تے فیضان مدینہ، یہ کتھا ہونا چاہیے اور اک اگے جیہڑا بچیاں نا سرکاری سکول ہے، یہ کتھا ہونا چاہیے۔ تے ٹھیک ہے، اک قریبی لایا نا تے بھی ٹھیک ہے، صحیح ہے، اک اتھا بھی ہونا چاہیے سی، وہ اپنی جگہ انہاں بالکل ٹھیک لایا ہوسی۔ لیکن انہاں دوواں جگہ پر ضرور ہونا چاہیے کیونکہ بچیاں نی تعداد اتھا 150، 200 بچیاں نی تعداد ہے تقریباً۔ تے چھٹی ٹائم پر یقین جانو کہ اساں جیہڑا اچھنے آں تکنے آں اتھے، تے چھٹی ٹائم اتنا زیادہ رش ہونا ہے اور اتنے بچے سپیڈاں وچ جا رہے ہونے نے، تے کوئی بھی حادثہ اتھے بچیاں نال پیش آئی سکنا۔ تے اساں اے ہے کہ جناب نعیم صاحب اگے گزارش کرنے کہ اک اتھے بھی لواؤ، اک او بچیاں نا اگے سکول ہے، اک اتھے بھی لواؤ۔ تے اے لازمی ساڑا نے اس پر بھی لواؤ۔ امتیاز صاحب، ماڑی سوچ دے مطابق اک فیضان مدینہ ہونا چاہیے، نال سکول بھی ہے عسکری، اک جامع مسجد ہے مولانا محفوظ چشتی صاحب دا، محمد کرانے ساں، اک اگے سکول ہے کڑیاں مڑیاں نا، اتھے لازمی ترے ہونے چاہیے۔ بالکل ہونا چاہیے۔ اتھے لاں یا لاں ماڑا اعتراض کوئی نہیں، میرا صرف اتنا اعتراض ہے بھئی اے ترے جگہ ضروری ہیں۔ بالکل صحیح۔ ٹھیک ہے، چوتھی میں جگہ اک ضروری دسی اگر لانا مناسب سمجھاں، ماسٹر اختر صاحب نی جیہڑی گلی ہے اپنے کوٹھے نی، اتھے لانا لازمی سی، کیونکہ اتھے آئے روز ایکسیڈنٹ بھی ہونے ہیں۔ لیکن ہے کہ میں ویسے جیہڑے ماڑی رائے ہے کہ جیہڑے نے سکولاں نے آمنے سامنے لازمی ہونا چاہیے۔ اک فیضان مدینہ تے عسکری سکول، اک طرف اگے بچیاں نا سکول ہے، سرکاری سکول، انہاں نے اگے لازمی سپیڈ بریکر بننے چاہیے۔ بڑی مہربانی جناب، اللہ پاک تسی خوش رکھے، جنہاں حق سچ نا ساتھ دتا۔ تے باقی ناظرین، سو تکی سکنے صورت حال تساں سامنے ہے۔ بڑی مہربانی ناظرین، تے اسے کمنٹ باکس وچ کمنٹ کریو کہ میں صحیح ویڈیو بنائی ہے، اس نے حوالے نال گل کیتی ہے یا غلط کیتی ہے۔ جزاک اللہ، اللہ پاک سب خوش رکھے۔ امتیاز صاحب، بڑی مہربانی، جزاک اللہ۔